خان، جنهن ڏينهن تون هن جو نڪاح وجهرائيندين نه، ان ڏينهن مان ڄاڃي بڻجي ويندس ۽ جيڪڏهن تنهنجي سڄي ڳوٺ کي بارود جي باهه ۾ ساڙي رک نه ڪيم ته پنهنجو نالو سجاول نه سڏائيندس. قسم ٿو کڻان پنهنجي غيرت ۽ عزت جو ته مان هتان هن ڪميڻي جو لاش کڻي ان کي قبر سان لائون لهرائيندس. انتظار رهندو سجاول، انتظار رهندو. تنهنجا آگ مٿي مان پهريان ئي بيهاري ڇڏيندس. سڀاڻي شام نڪاح روڪي سگهين ٿو ته روڪ. دلير دوست اڃا زنده هجن، ان جي عزت کي ڪو به بي غيرت پائمال نه ٿو ڪري سگهي. تون حڪم ڪر سجاول خان، ڇا ڪرڻو آ حڪم ڪر. ته پوء ٻڌ مون سان، اڄ جو اڄ هينئر جو هينئر اسان کي نواب خان جي ڳوٺ ۾ گهڙڻو آ. ته پوء ٻڌ مون سان، سڀاڻي نواب خان پنهنجي آڱر تي بيغيرتائي وارا ساز وڄائيندو ۽ مان چاهيان ٿو ته سڀاڻي انهي سازن کي بارود جي ڌماڪن ۾ دفن ڪري ڇڏجي. ائين ئي ٿيندو سجاول خان، ائين ئي ٿيندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.